هي مهانگائي جي حساب سان ۽ زماني سان فقير ٿو ڳالهائي. فقير چئي ٿو ته اي زمانا! سڳو ڀاء ڀاء کان ويو تو ۾ پري ٿي. هي قوميت جا جهيڙا پئي امت مري ٿي. رڳو ڪاري وردي ڀي کيسا ڀري ٿي. نه ڪورٽ سڳوري ڪا عدالت ڪري ٿي. امن ڪو نه سلي نه ٽڪري ٺري ٿي. سڄي سنڌ منهنجي ڏسان ٿو ٻري ٿي. هي مسڪين ٿين ٿا ظلم جا نشانا ان لاء ڇا ٿو چوين اي زمانا. زماني جواب ڏنو ته اي فقير! هي سينيئر ۽ جونيئر ڪرن ڇا ويچارا انهن ٿئي ٿي حاوي سياستدان سارا. جي ٿا جهلجن وڏي ڏوهه وارا ٽيليفونن جا ٽڙڪا پيا ايندن دوبارا. ڇڏي ڏو فلاڻو ۽ فلاڻي پارا سسپينڊ بدليء جا پيا ايندن اشارا. پوء ضرور ڏنو پٽ ڇٽي جو سمجهه پاڻ معنيٰ اڃا ٿو پڇين ڇا ٿو چوين اي زمانه. وري زماني کي چيوسين ته زمانه جي اليڪشن اچي ٿي سڀ ڪجهه ٿا ڄاڻين اچون ٿا اوهان وٽ ٿا نياپو اماڻين سڄي ڌوڙ دڳجي اسان وٽ ٿا ڇاڻين چئين ڏينداسون نوڪريون ۽ تعليم نياڻين وٺي وونٽ پو نه ٿا ڇو سڃاڻين. کٽي چونڊ موجان هي ممبر ٿا ماڻين. ڦري ملڪ ڪن ٿا ڇو خالي خزانا ان لئه ڇا ٿو چوين اي زمان. زماني چيو آهي ته فقير! جيڪي چوين ٿو تون مسڪين هاري عمر ٿا گذارين خوشامند ۾ ساري ايندن در تي ڊاڪسن يا پراڻي ڪا لاري بکي پيٽ پيا هڻندا نعرا چوڌاري فلاڻو جيئي پيا ڪندا طرفداري ويندا ڪنهن به ڪم لئه ڪري ترت تياري. ته نوڪر ئي چوندن نه صاحب ڪو جڳانا، اڃا ٿو پڇين ڇا ٿو چوين اي زمانا. وري چيومانس، اي زمانا! ٻڏو پيو آ ٻيڙو ڇو تعليم جو ئي، علم ڇوڪرن کي نه الف ميم جو ئي، نه مطلب ٿا ڄاڻن هي ميم جو ئي، قصور مان ته ڪيو آ هن تنظيم جو ئي، ڪاپي ڪلچر سڄي ٽيم جو ئي. وري چون ٿا نه پڙهايو ٽيچرز پيا بڻائن بهانا، ان لئه ڇا ٿو چوين اي زمانا. زمانو چوڻ لڳو، اي فقير سائين! وڃي ڪيئن ڪامياب تعليم تر ۾، هٿن ۾ قلم ٿن ۽ پسٽول ور ۾. موبائلون اچي ويون عام جام گهر ۾. فلاڻو فلم ڪيئن چون پيا پنهنجي پر ۾. ڪاليج ۽ اسڪول وڃن پيا ته ڍر ۾. ٿئي پورو پيرڊ هوندن ديد در ۾. سدائين زبان تي انڊيا جا گانا. اڃا ٿو پڇين ته ڇا ٿو چوين اي زمانا. وري چيومانس ته ڪڍون حلقو ته جو سڌرون اسان جيئن، هن انگريزي فيشن مان نڪرون اسان جيئن، ڏيئي پيار هڪ ٻئي کي پڪرون اسان جيئن، ڪنهن ڪاميابيء ڪناري نسرون اسان جيئن، اسان وٽ به ٿين ڪي خوشيون شادمانا، ان لئه ڇا ٿو چوين اي زمانا؟ زمانو چوڻ لڳو آهي ته، فقير سائين! هي جيڪي لکيو ٿي، اهو لکڻ آ عبادت، چڱو آ چڱائي چوڻ آ عبادت، هي جهاد قلم آ ڪرڻ آ عبادت، خدا جي رسيء کي مضبوط وٺڻ آ عبادت، مٿان موت بيٺو آ هر ڪنهن تي آنا او جانا، وري نه پڇجانء ته ڇا ٿو چوين اي زمانا. مهنگائي ناهي ويلا 360 تي چيلا.